العاشرة وخمسة دقائق راديو سيسنات. صباح الخير ذربح في اللون يا اليوم يا ديتك انت مزوغ ثلاوناكي سغمت اقامة ديتو غانا غرون يا لسن سبث لوانكي بلا ما نتوني اليوم مرحبا ثربعة الخير هذي قد شنو من داد نوانا تيري مانا الطيبية روتوفاغ رمزي ارتماشينين فيزار ستيمينغ فهمي الاغجي يدو النورة صحي اروسوات هكا جاهل وسينا السبت 18 كيكور نوفمبر 2023 ديما سنتلا كي شودن روس حبي راه في صونات عندها ثيك التاين اختار هذا المسلاي كيف في ثذام ساعه كدورون هكا من زمان سنين كي كان تا شي مستقبليت ليكونومي سيركولير اي لومبرانت دو كاربون ني غادني ني ثذام ساعه كدورون هكذا ني مازال ينس كسنقص هكا الكربون ايمي نزرامي بلي ثقال دغا ثقال كي غطس الجناس دي تمسلاين فانشتينا زران مي بلي المطره غادي تكن كان قالي في تاغ هكذا الكربون امشي يعني كسحما لا بلانات ني القاعه كل عمل عمل نزران لي شونجمون كليماتيك غلا نحسو سيسن نزران قوا غطس الحموم الشتوى تخوص ني غامان شحن في اللانا شتي معلوم سبين سدام دان كالصنعه غادي يخدم لا دغا كاين شودنا كان صنعه تاي كوارون ني غيتم قرانينا كامل كامل البترول الغاز نزرامي بلا سوفرينا ساكن صنعه ينص داين كسمسخنا طاس كثونا تي دي خدمنا كان لومبران دو كاربون سوا طاس داين واش ثورا سيم يعني الجناس مره لا دغا دنيني ايموسناون لي سونتيفيك قرن دي لاق ان سوك لا ريسبونسابيلتي يعني بارطاجي اكن من لا نتكي كان روس حبي راه في صنعه تي لقان سنقص عندنا لي غلون بخان دو كربونايان ولي كان دو ازل ليكونومي سيركولير ني ثادم سانك دورون ام شي تعاون يعني نقص كل كربون ان ولي ثمرت نظاني ما ساكين ديين كذا ني تفرات اسم سلايم ذا سنتلا نسقردش ستلقى يكذن بقاونا الحرمان أرض قلد الحقن مسا بسمة بالبجاوي سيسميس دنينيان سيس ميسا دنيني تيني غي تخصن لونفيرونمون دان مس الشيخ مجيد مس الشيخ مجيد سيس ميسا دان مهال لي زينيرجي رونوفلابل دان ليفيكاسيتي انرجيتيك كل السيرف هكذا ني تيني بغيتنا الحرمان تنيدنا السريد ستاون تليفون مسا بوغرارا صالحة سيس ميس تمنادي سيس ميس تسلمات سداويث محمد بوغرا بومرداس لا فاكولتي تكنولوجيك لدغا ديبارتمون جيني بروسيدي تانيدنا سريد دي تزورة منيني غزول في اللامة مساء بغرارة وثاني مرت من قبل عرضنا عطيكم صحة يسلمك مدام نورا يسلمك تدبر خندينا مرسي فلان زيتو تنعجي صار في بليز ديغا ديلا يذون باش انتريتي ان سوجي باغاي يتعلق بالاقتصاد الدائري وكذا لومبرنت كربون يعني بصمه الكربون يعطيكم الصحه هي ان سوجي داكتواليتي يعطيكم الصحه مسا بوغرارا صالحه كيما يعني تينك تخصن كني شودنا كاع عرفت ونا تاكد عند لي زينيرجي رونوفلابل يعني يكون ولا دراك سداويت كيما ازال دم قرانك شودنا تمثل تاين وسحب رغف ونا لا دغا ثكاراكين تمثلي داتاس يعني في ليكونومي سيركولير غادي في ثدام ساعه كدورون وزال الناس فوس حبيب راه فطونات لا دغا كسنقص هكا لومبران دو كربون هاد دي تزوارا مسا بوغرارا مسلي غدا كيف الكونسيبت يعني بغا نفهم انا ميك ليكونومي سيركولار دي شوت بون ليكونومي سيركولار اوبارافون كني يعني دي الموند اونتي لا سكون ابل ليكونومي ليني يعني الاقتصاد الخطي ذهني ساجي كان تشرب وتتقرض بلا ما تريتي ضاين ديفون فيغ لا فام مي سوكا سورا ليكونومي سيركولاري سي ان نوفو كونسيبت سورا يفكا القيمة البرودوي فينيني ياك لي ديشي ياك دا تدي تفغن باغ لا سويت اش نخدم انا ثلاث مو نسكن اون سيتان فالور اي غير باش تكرين دي نوفال ريسورس كسو سوا لا ماتيان بروميير نعم لينيرجي نعم لا شوز باش نعاود له نكشم ندير لا شين دو برودكسيون اوبارافون خطي زاد جو سي لا ماتيان بروميير تحبس كان برودوي فينا من بعد نسعو لي ديشات تقرا نطار دون لا ناتور اي تيان بلا ما خدمناش لو كان ثلاث مو ماتنو ساعنا ثلاث مو بصح ماشي كان ثلاث مو واحد كان باسكو مالا نخدم ثلاث مو كان اون سباي درت ثلاث مو نيسان صغيرة نخدم له ثلاث مو انا كان توجور لو ميم بروبليم مي ليكونومي ساكولا كونتخيغ فلوسات دابا شا تريتي لي بروبليم vers l'environnement, que ce soit les déchets, dans les émissions des gaz, dans les rejets liquides, mais en même temps, je vais recycler, parce que d'une autre chaîne de valeur,
هذا نتعاود نخدم دي لا برودكسيون كوم ان انرجي بريمير كوم ماتيا بروميير او ميم طون سافا كريي دو نوفيل اندستري دو نوفو امبلوا سيدير سا ان تريبل اكسيون بروميير مو تفالوريزي لو برودوي فينيك لي ديشيني القليه دوزيام مو تخدم دو نوفيل تكنولوجي دو نوفيل اندستري او ميم طون تخدم دي سورس دومبلوا ان تريكا سو لو ريسك انا سنت لا كرياسيون دو نوفيل ريسورس que soit humain, que ce soit c'est-à-dire de matière première ou de l'énergie. Ah, comme ça, mais ça pourrait rien. L'économie circulaire, c'est un peu plus grand. Tu sais, c'est un peu plus grand. Tu as des choses qui sont très importantes. La matière première, c'est la drague sénat. On s'en tire, mais l'économie, c'est un peu traditionnel. C'est un peu plus grand. تجاران زرام بلي صهضيين هذه السسن دادي فنو يمي الشعب يعني اقدود كاسو مثا قثمور دوني ثمرة دوني قتنر لان يالس لكونزو دين دي سوتور داني لا كونسوماسيون سواتاس ديني واشو توري لا ديكالاجي دي زيكيليب غير دنيني اين دن سوفو وين انتتن تكونسومي ديني واشو توري الا قد نعاود يعني نسخدمي ثنت تورا ميد نهضر لك في ليكونومي سيركيلاغيا ازالين سسين نهضرت في لومبخان دو كربون يعني سنقص لومبخان دو كربون لومبخان دو كربون زرامي بلي لا دغس مع ثايثين مقرانين لوزينا ثايثين مقرانون لا دغس هذيا قديمه كمان بترول غاز داين قسم سخنا طاس يعني كيني وقت يتطفى طاس يعني قال في زمر هذه قمال في يعني العوام نتاع قسم سخ كثونات الكربونيه داين واش ثورا مسناون يكون يشبان مسا بغراره وفند يعني في فرات هضرون دا سي لقى نسنقص وانا نو نجمع الى قات نجمع على الكربوني ماشي كان هذا نعاود نستخدم داش تمصليت في تمثال تايا وجمع الكربون دي دوني ثمرة مسا بغرارة بون انا اللي نهضر في لومبرانت كربون سي الى قال فهم شنو المعنى في لومبرانت كربون لا انا شنو نسعى على رولاسيون كو دلونفيرونمون بيان سور لومبرانت كربون سي ان كونسانت في جديد هضرنا في لاساتوس دون لو موند اونتي اي بوي زانت دي بوليتيك دو ترانزيسيون اي دو سيدير دو سيدير دو ريميدياسيون بروبليم دو كربون لو كربون هي اون سي بوز لا كيستيون سان دي فيتاس نعم دونك لي ما نخدم لي زينات لي فواتور لي افيون تو سا لي فنيغ ديجاجون دان سارتان غاز plusieurs gaz, comme les gaz à effet de serre. Les gaz à effet de serre, auparavant, sur la nature de soi, s'absorbaient les gaz à gaz. Mais cela n'a plus la capacité, ni il y a un changement climatique, parce que malgré ce sont les gaz à effet de serre, et s'il y a un changement climatique, ce qui fait le changement climatique, donc la couche d'ozone sera touchée, les températures salines, cela est un faux, il y a beaucoup de choses. Mais cela, puisque c'est un problème, il est vraiment flagrant, donc avec les autorités, avec les institutions nationales et internationales, ils ont pris la décision. D'ailleurs, les COP NIT organisent à chaque fois, COP 28, COP 27, ça dépend, à chaque fois de la Céline, et aussi moi, la bougeante dans le sens aïe, elle veut juste valoriser l'empreinte carbone. Mais ce qui est, c'est que le carbone est généré par les industries, par les pays, les clients, et ça a l'impact sur le changement climatique, mais le changement climatique, elle est la couche d'ozone. Tout les politiques mondiales, c'est que vraiment les réduire. Les émissions des gaz à effet de serre, hein. Bien sûr, nous sommes vers la fin, nous avons une quantification en termes de carbone. Je ne sais pas si c'est de l'atmosphère. Je veux nous faire qu'ils ont dépassé les seuils limites. Donc, ce qui fait, tout le monde des politiques, vraiment, on va garder l'augmentation de température à 1,5 d'ici 2030. Il a qu'à faire le rythme. Maintenant, je suis la question à me poser, on va vraiment faire le rythme. C'est pour ça que c'est notre la relation de l'économie circulaire avec l'empreinte carbone. Donc, en diminuant avec l'économie circulaire, ça a un bâcher avec le carbone et ça nous fait les émissions. Ami. Très bien, ami. Donc, l'économie circulaire, c'est un nouveau concept. Il prend en considération que les déchets sont souvent des industries, des goûts, quelle que soit la nature, oui, il y a un traitement de bioressources. Alors, c'est des ressources naturelles. Elles sont en épuisement des ressources internes. C'est-à-dire, phréatique et tout. مالا سنقسم لي داك النيا تغل سيتين سون نقسم لي ديغازمون ديغازنيا سولا باغ اكزومبل او ليو غنخدم لينيرجي نتاعو سي البترول ديراكتومون دونك الى نخمم نخدم لي بانو سولير تا هي هو سي سنات باغ اكزومبل لي ديشينيا راه نتحرق الكلية تكري اون سورس دو غاز او ليو نخدم لو غاز ناتشورال اسيد ناوي سي البترول اللي فيها سا دومون توت اون تكنولوجي دونك نخدم لو غاز اسيد انا كيفاش نخدم بين اندستري فاهمة نعم Elle discute par exemple le bois. Le bois est un test de la nature. Ah, non, mais...
لا صغار. ناتور دوك نيا لا اون ابوندونس مي سي اون سورس دينيرجي مالا في الفراغ الكليه تفقد يوني انرجي نزمن نسد الحويس اخاما نسد فويس اخاما نسد فويس نسد الحويس ميم لوزين تولي نسد دي تكنيك نعم نستخدم ميم سولا زعما غنا في دماغك مني خدمه مخزنه من الكربونيه باش تتفرغ على اجمعي لا مسا ماتير دوي يعني لا تكنيك اللي ثان قاروث يقسعنا زلدم قران يعني غادي دوفان لا دغا كرانت مورا كامريكان ارثقرا بدانا كنخدم لا تكنيكيه وخزان يعني وجمع الكربون لا دغا نخدم لنا ذي سداويين انداز تورا بغا ندفن لا تكنيك ذا النظام ام يعني ما تجمع لك الكربونيه وريت وريت الحقاره اللي ناب نير ومان اللي تخزن عندنا فوالا من بعد جام كي خدمان اي زون بونسي ميم ما ديرون فورسي لاغريكولتور نعم ابارامون دابري لي زيتي درت ليا وتفن لاغريكولتور سي ساكن سي لو مايو ولا لا سوربسيون من الكربوناي ما ديرون فورسي لاغريكولتور صافي غنتو ساكن ان في فيرت اون كاس سوت تاع سورا اللي يبسورب نوك الكربوناي دايوغ ان فرونس دايوغ الملكه الكليه دايوغ ميم لي باتيمون خدمنا الشجور خدمنا زوز الشجور نندي لقى الزونا كي كازال نسيني مليان الشجور نعم اكزاكتومون سي جوست باش الكابتن الكربوني دي تفان دي لاتموسفير باش يوتيلي لك لاتموسفير دونك يسرا ابسوربي باغ لي زارب نيا كلية لي بلانت كلية باش يسرا لي فينيس سوغ لا سونتي هيومان سوغ لانفيرونمون دون مانيير جينيرال يعطيك الصحة صافي كيلكو تكنيك اي ناس لا توندونس راه خدم من غاشي سوغ ليدروجين فيغ كل اوليو نستخدم من باغ اكزومبل لي سورس انرجيتيك تستنتج الكربون دونك انا نقدر نستخدم ليدروجين فيغ اي لي بلو بروبر اي لي بلو سادا بلو سان نا با ديفي سور لانفيرونمون اي سور لا سونتي هيومان وكون وين ما سا بوغرا راه ذينك تداوي تخدم من هذه نيك شبان نشتينا وي نوك لي تداوي ديجا نسا ديجا نهضر لا دارنيير فوا نسا ريزو نسميه لو ريزو الجيريان ديكونومي سيركولير وين نسخن ديجا كو لونسومبل دي زونسينيون شيرشور كو لي زونتربريز الكليه نسا كيل كونفونسيون باغ اكزومبل سما تراك لا نخدم كيس دي جورني ديتود نسولا نخدم اونسومبل لوحدو كو لونسومبل باش غادي نخدم كومون كالكولي سادير لو بورسونتاج نا لا كونتيتي دو سي او 2 زعما ايمي باغ اون انتربريز كالكونك يعني سي لي بروجي مزيان داير ميم المينيستير لانفيرونمون لونيفرسيتي خدمنا اوني تخوات كولابوراسيون افيك لي زاندستري منهم سوناتراك ديجا نوزا سوليسيتي باش نخدم لي سنين الكليه بون نقدر ندور لا بون فوا ان برانسيب باش نبدا في لا ميثود دو كالكول الكليه باش او موا فيغ لا فان لا بوليتيك سي كو لي زونتربريز لي كي ريسبكت لانفيرونمون كي عندهم موان دومبرنت كربون اسون ان لابيل با كربون دايوغ سا سي في لترونجي لترونجي لا بليبار دي سوسيتي سو سونت انجاجي الكونسيبت هي سعون لو لابيل ني يعني العلامه ني با كربون يعني سي دي زونتربريز اكسبكتي لونفيرونمون تغير لنا نطاق الكربون دو لا ناتور تهضرت يعني في لو لابيل با كربون داينا اللي عاونين لا دغا لي تاكس دا نو تخلصنا راه نوني لي تاكس تولي يعني داينا دي تدون تورا بزاف مي بلي الجناس تورا نند مي بلي فيك باني نيك سمسخ كتونات لا دغا الصناعيه دي خدم الكربون اتاس يعني سمسخ كتونات تخلص لي تاكس ملو روحنا راك لي تكنيكيه هاد نيني ثموسنيه يستخدم لنا كا نيغ تاويلا ثي تكنولوجيك هادي هادي سمسخ سنقاسنا كا الكربون كيما سبا بورارا دو يعني ديز كي جالس يعني كنس ني زافونتاج يعني باش نعاون باش نعاون ديك بنينا نروح انت سنقسنت ني غاد خدمت لولا باي با كربون سورا سورا بوغ لو تاكس مي اكتويلمون لونسومب دي بيو كتخلص لي تاكسي نوك ني باغ اكزومبل انا الجيغان تخلص لي تاكسي انا هني تخلصن دو فات كو سادير لي فوا ايغيان سور كاس ابليكي جينيرالمون في فوا ايغيان لي زافيو كليا مالا تفان مالا ديغرادي سادير لا كونسوماسيون دو كيروزان لي جينير دو كربون دو سي او 2 سورا مالا تباسي سي لالجيري باغ اكزومبل فيغ ان اوتر بيي تخلص لي تاكسي دونك ني لو فواياجور لوي ميم اللي باي لا تاكسي بالبي دافيون مي اس كي سي لي يعني راني ميت مسلي تعطيك من الصحه كاع انت شي وين كاف الترونسبور ني عرفت تاويلا تاي سيوض يعني لا وما ينوت لا داك تاويلو سيوض للبحر ماريتيم اثن بدن يعني خدم من البابوره من زون يقسن قسنا كلا تاكسي دو كربون لا دا قسن عثايا كامل تكستيل كام تورا ندنيني على القشيه نزرا مي بلي لا مود كلاسيت ويسين يعني اللبسه دويسين زفير البترول ديال الغاز يقسم ساخ نقطو مي عطاس يعني العباد يحملنا كلا مود اللبسيه وثورا ودي لي غون ماركا كي لا مود كان اللبسه اثن يرانتي ما ننسنت ارتو الناط ارتم سنتين تونات استخدمت تاويله البابوريه اكس اكس خدمني الغاز وريسق اكس مسخنا راك ثونات
ده شيء ضرري مش تمسك ليا. سي ليدروجين فيغ، سي ليدروجين فيغ. نعم، نعم أعطيكم فوالا. الصحة. أعطيكم الصحة مسا بغرارة صالحة كند الناس اسمي تمنى دي تسلمات كي سداويت بو مرداز سيك تخصن قيني شود نكارت ونطا كذ لي شونجمو كليماتيك أمنيني ثاني مرتم قران تفوذي قرزن يسلمك ميرسي بون جورني صحيح ثاني مرتم. ديما نتكمل لك كيك تمثل تايك شو دنا كان ليكونومي سيركولار راك لومبرانت دو كربون انوالي راك ثامو سنين تدام سان يمي غطاسا سكي وسانيي لا دي ثمورتنا هضر دان في ليكونومي في تدام سان كان دو كربون انوالي مس شنان رزقي سيسمي سدا سلماد ذا منادي سداويت مولود معمريا كتو خصنا كيك ليكونومي ايكونوميست غادي هضر في تمثل تايك في ليكونومي فاز ليكونومي سيركولار كاع ونقص كان لومبران دو كربون دي ثمورتنا وذا شو ذا انه هنا يخدم لنا كذا ذا نادي سداويت مولد مع امريكا تمثل تي شو دنا لومبران دو كربون السوجي كي انا نستخدم سا دوران دونك ليكونومي سيركولير زين يشد لنا ومنقار دونك نطفو كونسيديراسيون لي ريسورس الين على خاطر الفنون دونك كفونت دونك سي بور سا الى ان نخمم ماشي نسمحوا باش نقص des ressources pour une production propre et une consommation donc durable. Donc ça je te dis d'ignorer au Sénégal donc ma caméra ou que les mura mara monqara les gaz à effet de serre. Ben je te dis de savoir une hache le mazaratas ou gamin et l'environnement. Ben je te dis à travers l'économie carbone la décarbonisation de l'économie. فان شتاقي نبغي دونك كي مورا ندوني في مرة لقى يمكن خطر نشتاقي زين يدي تسوون بدل تكناتين الحال دونك لي شونجمون كليماتيك تقول نشتاقي ادنيني بلي على حسب لي زوريونتاسيون لقى تيدي اون كونتريبيسيون ديتيرميني دي ناسيون وكان في مقسمت نشتاقي بغا فان شتاقي دونك ليكونومي كاربون دونك لقى انس نقص دونك les gaz à effet de serre, donc la décarbonisation. En fait, je dis même à ta sainte de créer la taxe carbone. Il y a qu'un adouin de compagnie, à ce moment, le had ou gagne des souffrantes, donc c'est parce que tu participes à des gaz à effet de serre. C'est déjà un lien, un stagis, mais là, ça a des rapaces de gnatine, puisque tu n'as une taxe. الكوباني لان تيش من طاس الخزينة الدولة وتجيها نيرون داغون داين ادي فكين اذن ايجارزن على خاطر هيك الكوباني لقى تيش من منقل لا ريسبونسابيلتي سوسيال الكوباني دونك نسوالي يمكن ساقي تسداويت طاس ينادي نكتي لنا في مثل تاكي على بعد في دونك لي زيكيب دو ريشيرش وين داير لقى نخدم منقر لي بلون كليما لوكو اي سمحني وكنا نزار داشو تخبانين الى سور ان تيريتوار داشو امشي اشحال فوق انتهت لي غاز اي في سير وكنا نولي استراتيجيك الى قن وكنا نقص لحد لي غاز اي في سير وكن باسكو لا كاربونيزاسيون دونك زين دي تاونا طاس المضر سمتا دي دو كما سمتا فوالا دونك الحلول النظام لن تشود انت وان داري لقد نفكر ذا مقرن منطر لفق بني تساقي لقد شم ذي المناجمنت انفيرمون لبعد دا اوك لي زاكتور لوكو على خاطر ان مو اذو من تاع يانا اوك في ماضين ماشي كان فق بني فق بني دونك يلقى ان عدي ايفنت مغلي ثمينوث اي في كنزال ان مو اذو من تسمى السنين الثانية مرتهم قرنتي مس شنان لكن ندى موسنا وقين شو دنا رثي دمسا عن داعي ندى عن السينا ثم ورثنا في كازل لدغا يتمسل تايوس حبي رافضونا تيك شو دنا كان لنبخان دو كاربون لدغا عروزل الليكونومي سيركولار يمين نتمسلي دا تصورا يعني الكونسبت تايا يوغال دا مينوث كانس ازل دم قران زيك نقرد كان يعني توالي نقرد كا عاودو سخدمنا كدنيني إضمانية ياس نفكين نروح النظام توذرت النظام نتاثورا قرن اللي حقنا ميدينيا إدناني لقى وماذا جماع الكربونية أثن جماعي وكنو رسم سخارك ثونات ورسم
ما يرى لا بلانيت مي كل عمل عمل كني نقلق ثورا تحسو لي شونجمون كليماتيك هي الطاسيتي اللي نحمل ومان تيم سدا ني غلوابي ني نشح ومان يعني نقلق تحسو سيس لا دغدا داخل تودر داخل البحر لي زوسيون اقلق يعني نتيديري ثنت ديني واش ثوري مسناون يعني ندي نلحق على ارتيليسا الى قسيه كنمن لا ثنا يغتمسلت يسحب راسو ناتيمي تقيم د الامانه الجيه اللي تدون طاس يعني كحركين كان نار خدمنا كان دي تكنولوجي يعني تاويلات اثرار خدمنا كان لي اناديين لان تكباني داني دير اني منسن كمرت نظرنا نف كم تكباني تنصونا تراك نسحيت في كان لان عرضت سيد كان تشي وين ان شاء الله هذا الخير كان الجنود لحقنا راه ايه بلا العظيم نسترحب سين بقينا الحرمه مس الشيخ مجيد اكند انك تزوارا سي سمي سيدان مهال لي زينيرجي رونوفلابل كتابعني السيرف دي ثمورتنا دي تزوارك لنا مازا زول فلاك مس الشيخ وثاني مرحبا قبل عرضنا اخر في النوم مس الشيخ جيس توفيت لا سيركيلاسيون قولي قراسن يعني قر نعم كل حال هذا صحيح يعني ثالثا يا ان بلوكاج ان بو بارتو او نيفو دو لا سيركيلاسيون انا عم غاسك عند الويكند انا عم مس بس مدان بالبجاوي انا قلان تاع سات انت دان تنتوط في البريد ان شاء الله تلحق ديك الوقت مس الشيخ هاك ند الناس اسمك يعني ذا المهل لي زينرجي رونوفلابل للسيرف يعني مسلي داك السيان نهضر في ليكونومي فازل ليكونومي سيركولير كنقص كاينهم بخان دو كربونايا دي تمرتنا ثم مغلين كمس مجيد الشيخ انا كل حال بسم الله الرحمن الرحيم قبل ما نهضر في كاين لومبرنت كربونيك يفوا نهضر سيرا شو اللي قلق يون الوقت يون الوقت وين بون صار ميت قناس يفوا مني ان ترانزيسيون انرجيتيك سند الانتقال الطاقوي كي صار نلا يون une situation où le système énergétique est basé sur le fossile, le pétrole et le gaz, et sera lazim un qol ar thaman nadan où il andar nstkhdem kara d'autres sources d'énergie qui sont les énergies renouvelables et on s'nqas yani شويه شويه سنقص الانرجي فوسيليك نعم لا ترانزيسيون انرجيتيك هي اكزيج سيرتان كونديسيون سيرتان كومبورتمون نعم ترى يسقل لي هضرت في سقار في بريت كربون لي زيميسيون سي او 2 et sera كل حال كل مكان يعني في مورا الاوروب في مورا في الكونتينو امريكان لازي اكسيتيرا نهضر ترى في لي زيميسيون كي امكران سنقص لي زيميسيون كي خاطر ترى ما ردني نيا ان سنقص بار اكزومبل لي زيميسيون سي او 2 سي اوتوماتيكمون ان سنقص لوتيليزاسيون دي زينرجي فوسيل Voilà. Le معنى marin sont que les énergies fossiles et garder un certain confort énergétique, nous sommes obligés d'aller vers l'intégration des énergies renouvelables. C'est-à-dire à la place de ce qui a été réduit en termes de production fossile, il faut le remplacer par le renouvelable. Donc, en quelque sorte, il y a une corrélation. Il y a une corrélation. Le taux d'intégration des énergies renouvelables avec le taux des émissions de CO2. Voilà, mais la cause que je me suis dit, les énergies renouvelables, nous avons fait un peu de temps, et nous avons fait un peu de temps, et nous avons fait un peu de temps. L'empreinte du carbone. L'empreinte du carbone, c'est un peu de temps. Notre collègue avait parlé de calcul du CO2 au niveau de plusieurs entreprises qui, bien sûr, qui dégagent un peu par le biais de la production de sel,
des gaz à effet de serre, en particulier le CO2. Donc, ils sont en train de calculer le taux de CO2 émis par chaque institution et par chaque entreprise. Et tout ça va établir un certain modèle qui nous permettra de déterminer un peu la quantité de CO2 qui va être qui est émise et qui devrait être réduite. Donc là, la réduction de cette quantité de CO2 en particulier nous exige à la remplacer par bien à utiliser des énergies renouvelables. Pour le moment, c'est l'énergie photovoltaïque et l'énergie éolienne. C'est la biomasse. Mais pour le moment, c'est en phase d'élaboration. Mais les sources les plus importantes, c'est le photovoltaïque, c'est le solaire. Même l'éolien aussi, nous sommes en train de travailler avec un programme qui est établi par un bien financé par la Banque mondiale sur la partie éolienne. Donc là, nous sommes en train de... En phase d'élaboration de cette étude, les systèmes des éoliennes. Voilà, les éoliennes doit être favorable pour aller vers une rentabilité économique. Donc, sera les scénarios par exemple d'ici 2030, 2040, 2050, il y a des scénarios de réduction de taux de CO2. Par exemple, pour le moment, on a le taux. Pourquoi? Parce que c'est en phase de calcul. C'est en phase de calcul. Un modèle qui calcule le taux qui a été émis. Voilà. Donc ce taux devrait être réduit pour garder une certaine température de l'atmosphère et des couches. Voilà. Donc là, ces scénarios s'établiront sur, on vient s'étalant sur des périodes. D'ici 2030, 2040, 2050, par exemple, on veut atteindre 80% de réduction. Ces 80% vont être segmentés. 2030, 40, etc. Donc là, ce taux d'émission, ces scénarios nous permet d'injecter un peu, ou bien de développer les énergies renouvelables. Voilà, pour réduire un peu la production du fossile et bien sûr réduire les gaz à effet de serre. Donc c'est un programme, c'est des études prospectives, études prospectives qu'on est en train de mener avec le ministère de l'Énergie et en collaboration avec d'autres institutions internationales. عشرة وثلاثة وثلاثين دقيقة راديو سيسنات ثانس غومت أقامة يتشمل يدوان عندها نويدة سنتلا سينا فين يشودن الإيكونومي سيركولار هكذا عني دوازاني نسك سنقص أكل لومبخان دو كربون ني غادني نيع أمكي كتايكس حبيبي ركيان سنقص أي الكربون نيكس مساخن ثونات كذين نبقونا الحرمة مس الشيخ مجيد أكني دنا سيسمي سيدان مهال لزينيرجي غونوفلابل كتاب عن السيرف دي ثمورتنا أكذا عن تين بقيتنا الحرمة سيسنات دي الحق نا وانا جي مس بسمع بالبجاوي سيسميس تمو سنوات جيني شود نكارت ونات يعني تيني جي تخصن قلا دغاق الإيكونومي سيركولار نيغ تذم ساعة إقدورن أكدا نيغ تسلويث انت دوك لان سينيرجيان نرحبو بيك أزول في الأمام مس أزول في الأمام
Shukran, merci, merci pour l'invitation et très heureuse d'être sur les ondes de la chaîne 2. Merci, je suis très heureuse de vous parler de la chaîne 2. Merci pour le budget, je suis très heureuse de vous parler de l'économie de l'économie de l'économie et de l'économie de carbone. Je suis très heureuse de vous parler de cette durée de l'économie de l'économie de carbone. Je suis très heureuse de vous parler de l'économie de l'économie de l'économie de l'économie. الاقتصاد الدائري سي توت افي الكونترير تاع الاقتصاد الخطي سي سيتادير كو الاقتصاد الخطي كي ايتي ادوبتي دوبي لا ريفولوسيون اندستريال سيتادير produire, extraire énormément de matières premières et de façon non rationnelle pour produire après des produits très peu recyclables et très peu amis de l'environnement pour à la fin produire énormément de déchets. Ça, c'est le modèle linéaire de l'économie que pratiquement 80% des pays dans le monde l'ont actuellement et ils sont en train d'essayer d'aller vers l'économie circulaire. Alors, c'est une obligation. C'est une obligation si on veut réduire notre empreinte carbone et si on veut, c'est-à-dire laisser quelque chose aux générations futures, que ce soit sur l'agriculture, l'industrie ou autre, parce qu'on est en train de consommer 2,5 fois la planète en termes de ressources. Donc, c'est quoi l'économie circulaire? Je tiens à préciser avant de commencer, que l'économie circulaire, ce n'est pas uniquement le recyclage. C'est-à-dire, on a tendance à dire en arabe, l'iqtisad al-da'iri ou l'iqtisad al-tadwiri, alors que c'est faux, archi-faux. C'est vaste. Exactement. L'économie circulaire, le recyclage fait partie de l'économie circulaire. C'est un des maillons de l'économie circulaire. C'est-à-dire une entreprise, n'importe quelle entreprise industrielle, publique ou privée, grande, moyenne ou petite, peut adhérer au concept de l'économie circulaire dans n'importe quel domaine possible et imaginable. Le recyclage fait partie de cette économie circulaire. Donc l'économie circulaire, c'est quoi ? En bref, c'est-à-dire l'istimal al-aqlani lil-madda al-awwaliya, c'est-à-dire extraire la matière première et utiliser le recyclé également, produire des produits éco-responsables, recyclables, réutilisables, avec des durées de vie beaucoup plus durables. Ensuite, produire une quantité très réduite de déchets pour que ces mêmes déchets vont être réinjectés dans un autre cycle de vie et même le produit lui-même peut être réintégré dans un autre cycle de vie. Donc c'est ça l'économie circulaire. En plus de ça, on a la rationalisation de l'utilisation de ressources, c'est-à-dire utiliser de façon rationnelle les ressources énergétiques, les ressources en eau, les ressources en matières premières, utiliser les meilleures ressources, c'est-à-dire les moins polluants possibles. Ensuite, produire des produits éco-responsables avec un éco-design, etc. Et avec une durée de vie beaucoup plus prolongée. Ensuite, de réduire nos déchets et gérer nos déchets. C'est-à-dire, ensuite, on parle de gestion des déchets. C'est là où on va vers les entreprises de recyclage, les entreprises Alors, pour le recyclage, il y a trois maillons industriels. On parle des récupérateurs. Donc, c'est des entreprises qui récupèrent et qui trient ces déchets-là. Ensuite, on a les recycleurs, c'est-à-dire c'est les entreprises qui transforment le déchet en matière secondaire recyclée. Ensuite, on a le troisième maillon qui est très peu existant en Algérie, qui est les réutilisateurs, c'est-à-dire c'est les entreprises qui vont réutiliser cette matière recyclée secondaire pour l'introduire dans un nouveau cycle de production.
نهضروا ثاني على تخزين الكربون، يعني زرامي بلي كثرنا داك نعطيك مصحه مساء بسمه بالجوي، يعني تبدر تدقاق، يعني انا مش ادني انت هذا مسيا اقدورن تنيت، يعني ثورا بدل الناس تا مغلي زيك نيت ولي انت كان هاد الصناعه تصنع كان صنعني غدا وين كان لا ماتيا بروميير كان ثورا الغاز ني البترول هاد الصناعه تنستخدم تنكونسومي داينا تفك انت ثورا خطير ثورا هضرنت في الغوسيكلاج نيت دان الغوسيكلاج داني اعاودو استخدم كان استوزرت النظام يضم انا ينسعى لا معنى تنيت تنيت يعني يسعى انا مش النظام تاع ماشي الغوسيكلاج كان نعاود انا نستخدم فيكل النظام دا شو كنت نيت راسيونال تنيت يعني سي العقد المعقول تنيت بلا الكاسبياج تنيت دانيا نستخدم لي تكنيك ني صنايد صناعيه تيلي تيم دو كان طونات وسمسخارك طونات لا دغات ورا نهضر دانيا غير يعني ادنيني تي تصدر ادنيني اني شود اكس ساعه يعني تمثال اكس ساعه مازال ليكونومي سيركولاريه انا فداني هضرن في تخزين الكربون يعني هضرن في جمعين الكربون. الوغ باش نهضروا على تخزين الكربون هي اول حاجه هذه هي النقطه الاهم هي النقطه الاهم حنا دوبي عندنا اكثر من 30 سنه وهما اون ايساي دو ريدوير لا برودكسيون دو كربون بار à travers ces COP, les COP, donc car on a l'arrêt de la COP 28 cette année في Dubaï, العام اللي فات 27 في شرم الشيخ كل عام على كل حال تستضيف دولة من دول العالم. On n'arrive pas à réduire ces quantités impressionnantes de carbone. علاش لأنه هو c'est un enjeu économique et c'est un enjeu اندستريال. نعطيكم مثال بسيط، المانيا مثلا من بين الدول اللي كانت تهضر على لا ترانزيسيون انرجيتيك و لا ترانزيسيون ستادير ايكولوجيك ايغالمون دوبي بلوس دو 35 عام، اللي عندها ان ميكس انرجيتيك في داخل فيه لي انرجي رينوفلابل اكسيتيرا، اي بان دي كو l'économie taha tqasat bla guerre russo-ukrainienne, elle est passée rapidement au charbon, c'est-à-dire qu'elle a banni le charbon qbel كانت دير دروس لدول اخرى ماشي غير المانيا على كل حال جميع تقريبا دول اوروبا يديروا دروس في الاقتصاد المستدام الدول الاخرى، لكن شفنا انه مجرد ما راحوا فيغ الحرب الروسيه الاوكرانيه راحوا غابيدمون عاودوا لي ستاسيون دو شاربون اي كي سون تري بوليونت. كي نكومباريو اون ستاسيون دو شاربون افيك اون ستاسيون ا غاز ça n'a rien à voir parce que le gaz il est beaucoup plus propre que le charbon et que voilà même la Chine dira tani yatak saha hna nahdrou fi el jazair anno fi sab'iniyat li fatou rohna vers le GPL. Le GPL qui est extraordinaire je trouve et que madach haqou madach nasibou men terwij el yani c'est-à-dire que le c'est vrai qu'on utilise du gaz du fossile mais à impact carbone très réduit, c'est-à-dire qu'une voiture bel gaz a produit une réellement ما كانش انبعاثات غازات الكربون وكاين يا دي بي اكطوالمون كي فول الي فيغ لو جي بي ال باسكو ايلي بلو تكنيكمون ايلي بلو فاسيل ا ابليكي كومباري لي فواتور الكتريك لي فواتور الكتريك وي مي عندهم بزاف لو كو تاعهم اولا لا بولوسيون اون امون دو لا برودكسيون تاع لا فواتور نعرفوا انه pour produire une batterie de voiture électrique, elle est extrêmement polluante, هذه الحاجه الاولى. Elle utilise des terres rares واصلا يكونوا حيكونوا صراعات على les terres rares etc. Et aussi l'autonomie d'une voiture électrique, c'est-à-dire انا si je prends دوله كيما الجزائر عندها بين الشرق وبين الشمال والجنوب قاره نحكم انا une voiture électrique نهبط من الجي لتمن راست je vais prendre شحال 5 ايام باش نلحق واشاك ستاسيون نحبس نعمرها واحد 2 اور دو طون هذا يعني فوالا دونك سي تادير كو ابري
ces énergies renouvelables ou réduire l'impact carbone, un ou des enjeux qui m'ont dit que géopolitique, économique, etc. La solution, premièrement, on ne doit pas fuir la réalité. C'est-à-dire qu'on est un pays qui doit aller vers une transition énergétique et une transition écologique. Un canard. Je dis bien un canard. Suivre le mouvement, juste pour suivre le mouvement international, ne sert absolument à rien. Parce que tout simplement, si on va suivre, on va commettre énormément d'erreurs en parcours. Passer vers le renouvelable, c'est-à-dire ça va être progressivement. Intégrer des énergies renouvelables dans notre mix énergétique. Mais nous ne pouvons pas faire le fossile d'un seul tenant. Voilà, donc nous allons vers une transition énergétique où nous allons petit à petit des énergies renouvelables. بكل انواعها كما قال السيد الشيخ كما الطاقه الرياحيه يعطيك الصحه احنا مثلا في الجزائر اول طاقه متجدده بدون منازعيه الطاقه الشمسيه ça c'est clair et انا personnellement après pas mal d'études académiques on a constaté que ça serait bien aussi l'énergie solaire ndiru bin les grandes stations tma nou fi ou bin les grandes stations ou bin les stations individuelles c'est-à-dire c'est vrai ndiru des grandes stations mais nkhliou la possibilité lel mwatan el basit انه يقتني هاد المعدات الاستعمال الشخصي تاعو ولا الاستعمال تاعو تاع جارو ولا تاعو تاع باغ اكزومبل لونتوراج اللي قدامه يعني بور فاسيليتي لاكسي ا سيت انرجي رينوفلابل لي انرجي رينوفلابل سي لا سبيسياليتي دو مسيو شيخ فوالا كوم سبيسياليتي ليكونومي سيركولير داكور نهضروا على لا جيستيون دي ديشي هضرتي عليها في داكور نهضر على دو زوتر جوستومون ني جايه لا جيستيون ديشي نهضروا على دو زوتر انرجي اللي تزخر بهم الجزائر عندنا لا جيوثيرمي سي اكستراوردينير لا جيوثيرمي اللي نقدروا نديروا بها والاستاذ يقدر بالك يشرح لنا اكثر لو جيوكولينغ يعني كيفاش نديروا عمليه التبريد عن طريق لا جيوثيرمي سورتو في الجنوب ونروحوا دوكا لا بيوماس سي كوا لا بيوماس سي استعمال النفايات لانتاج الطاقه المستدامة بدينا فيها رانا نهضروا نيفو مونديال راهم بداو فيها في العالم بيان سور هي باش نشرحها سي كوا الوغ عندك النفايات مثلا النفايات الجزائريه كي كونطون لا كاركتيريز pour caractériser les déchets ménagers, on va parler des déchets ménagers, on ne va pas aller les autres déchets parce qu'il y a d'autres. Les déchets ménagers, on a le déchet organique ou les déchets autres. Les déchets autres, c'est dans l'emballage et autres. On va faire le déchet à nous. On va faire l'organique ou l'emballage. On prend l'organique. L'organique, on va faire soit des centres de compostage pour les petites villes, soit des centres de méthanisation, des centrales de méthanisation, aide ou les centrales de méthanisation pour les grandes villes, déchets automatiquement organiques, du gaz, du méthane, aide avec le méthane, à travers des turbines à gaz ou des moteurs à gaz vers l'électrique. هادي اون فا ريدوير لامباكت كاربون تاعنا سورتو الغاز دو ميثان صح يستعملوه بزاف يعطيك صحه نستعملو دايوغ في لاكوب 27 الاخرانيه قالوا انه لازمنا نكابتيو اونكور بلوس دو ميثان بور ريدوير نوتر امباكت كاربون اوسي باش نريدويزيو لامباكت كاربون لازم نحافظو على الغابات تاعنا ونغرسو اكثر الغابات باسكو اون اون تران دو بيردر دي مليار وكاين تكنولوجيا اخرى راهي في الدنمارك والسويد انهم يكابت دو سي او 2 في يكابت دو سي او 2 ويخزنوه في اماكن مختلفه لكن لو كو تاعو اي لي اكستريمون ايلفي ان شاء الله نوصلوا لتكنولوجيات اخرى وين نقدروا نكابطيو كاريمون لو سي او 2 باش هكذا مي الحاصل انه لوتيليزاسيون دي فوسيل ال دو اتر راسيونيل و اون دو انتيغري
dans notre utilisation du renouvelable progressivement, c'est-à-dire si nous avons 5%, 5 ans, 15%, et nous avons un mix acceptable, 50-50, par exemple. Nous avons besoin de réduire le gaz et le pétrole, mais nous avons exporter encore plus. Voilà, donc, مدابينا احنا نشوفوا الجزائر انها تتعامل مع قضيه لي زينرجي رينوفلابل ولا لينرجي اون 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 جينيرال طريقه اقتصاديه محضه للجزائر مستدامه يعني ماشي نعاندوا الاخرين باسكو الاخر راح دار باغ اكزومبل ليوليان لازم ندير ليوليان صحه ثاني مرت تمقرت مساء بسمة بالبجاوي كنت كت يعني ثم غلينا مقين شود نكيا ثم ورثنا قحري شيئا قبريد يعني اتباع ثم نتدي وكنا تسنقص لون بخانت جو كاربون نتدي لقى لقى اتروح يعني على الصهضية اقدو من الصهض وريف النونة هذا مدك نطولنا تمس مجد شيخ سيسمي كده يعني ده مهال لزين عجو غنوبلاب ده شيء يتم غلينا كمسنا ده كمسا بسمة بالبجاوي نادي لقى ثم ورثنا تروح يعني سلع قد المعقول وتأخذ من الميكس يعني أخلطي قر الصهد النقدي مكت الصهد انتونا غونوف لاب لش يتم غليني كل حال نشكر خطر يعني تنديني يقل هان للمعقول المعقول واشتاكي يقيت يلزم يلزم إغارة خطر C'est vrai, copier pour copier, ça ne sert à rien. Au contraire, peut-être que le Andeiger, il faut Andeiger en tenant compte des conditions locales, des conditions locales, conditions socio-économiques, conditions climatiques, etc. Donc tout ça fait en sorte que la transition énergétique doit être menée d'une manière rationnel. Yeah. Rationnel est d'aller doucement, c'est-à-dire avec une transition douce. Justement, là, elle avait parlé d'aller vers l'utilisation par le consommateur, par le citoyen. C'est très important. Pourquoi? Parce que aller juste pour les grandes centrales, ça ne va pas créer une certaine dynamique économique. Là, nous sommes obligés d'aller vers les petites centrales, c'est-à-dire les systèmes décentralisés. Quel un exemple un exemple, là, actuellement, nous sommes dans un programme avec toujours la Banque mondiale. Oui, voilà, avec, bien sûr, avec la collaboration du ministère de l'Énergie et des Mines, sur l'autoproduction. Le système d'autoproduction, enfin, le système d'autoproduction va toucher un peu les petites centrales. Les petites centrales, alors j'ai dit les petites centrales, ça peut aller jusqu'à 200, 300 kilowatts, 400 kilowatts, ça c'est des petites centrales. Vous avez les centrales à Temchta. Temchta Haïgi sera pour le moment. Adrar, ce n'est pas des petites centrales parce que ça rentre dans le cadre de grandes centrales. Parce que là, on parle de... c'est vrai pour le moment parce que c'était des démonstrateurs, ce qui a été fait avant avec SKTM, donc Escoltera SER. SKTM, elle avait réalisé, voilà, SKTM c'est une filiale. Qui est filiale de Sonel Gaz. Actuellement, elle n'est plus SKTM, c'est le Karnes SER, Sonel Gaz Énergie Renouvelable. Khadmen, à peu près 345 MW qui ont été faits, mais cette quantité a été réalisée sur plusieurs sites, beaucoup plus les hauts plateaux et le sud. Mais c'est des. Je ne dirais pas de petites centrales, mais c'est de petites et grandes centrales. C'est-à-dire, parler de 2 MW, 3 MW, jusqu'à 20 MW. Là, mais le problème majeur, c'est qu'avec ce 345 MW, qu'on est très loin des objectifs tracés par les pouvoirs publics, c'est que 345 MW, n'ont pas créé une certaine atmosphère économique.
دونك سي جوست داكسيون ايتابلي انفان تراسي بار لو غوفرنمون سي دو رياليزي لي 15000 ميغا وات مالوريزمون سي دي 15000 ميغا وات كي اون اترفيرسي ديريكتومون فير لي غراند سنترال et pour aller vers vers le développement des énergies renouvelables et aller vers le mix énergétique comme l'a bien cité notre collègue c'est d'aller vers l'utilisation de petites centrales d'aller vers directement au lieu de parler de haute tension parler de moyenne et basse tension c'est-à-dire c'est des systèmes décentralisés qui vont faire participer le citoyen. Donc il va et s'intègre dans le schéma je dirais du marché des énergies renouvelables au niveau national. Et les énergies renouvelables vont être développées parce que là c'est le système éolien. Le citoyen, il va l'utiliser pour sa propre consommation électrique. Là, donc, ça sera déjà à des signes de choix. Les énergies renouvelables, on va dire des tramis même qui sont il faut qu'il les améliore. Donc, il y a création de petites et moyennes entreprises qui vont faire en premier lieu, c'est la maintenance, la sous-traitance. Ensuite, à travers la maintenance, il y aura un savoir-faire qui va être acquis et ce savoir-faire nous permettra d'aller vers la construction localement, yani au niveau de notre pays, ces différents systèmes ou bien les différents éléments constituant la chaîne de valeur renouvelable. Justement parce que nous travaillons avec le ministère de l'Intérieur et des collectivités locales. Signé avec une convention, c'est un dernier Tiferia, depuis 2021, où on assistait de manière technique au bon fonctionnement du programme établi par le MICLAT. Ce programme vise d'abord une partie, c'est l'électrification des zones d'ombre, c'est-à-dire Manataka de l'Aigui. Télécité solaire, etc., pour avoir un bon fonctionnement. Et en même temps, notre programme en parallèle, c'est la solarisation des écoles primaires. Parce qu'ils font partie du ministère de l'Intérieur. C'est un programme qui a été initié par GIZ, c'est une agence de coopération internationale. Du point de vue international, parce que nous sommes une partie intégrante dans le schéma. D'ailleurs, actuellement, nous sommes en train d'élaborer avec GIZ et MICLAT un label. Label de l'installateur parce que là c'est un projet qui va être lancé incessamment كمل الوقت اخر كلمه برك نص دقيقه
Ça me fait vraiment plaisir de voir déjà des compétences algériennes fait de domaine et qu'on est en train d'avancer parce qu'on a pris beaucoup de retard. Merci. Surtout pour les changements climatiques, les températures extraordinaires, les hors saison, etc. Donc, nous vraiment on prend le domaine à cœur, on avance au FIACTA. Merci beaucoup pour l'invitation. دان تموسناو ليكونومي سيركولير امني ثاني مرت تمقران ثاني مرت داني مس شناني مس بوغراره ثاني مرت داني من الطيبيه روسوفر رمزيان ارت ماشينين فيزار ستريمينغ فهمي لا ريجي امسفلي دنا راكن نقرود نتعاود تمثال تنطونات تمثال تيغي انا المره من سحبي برفلاسه تقيم دلمنه الجيل اللي تدونت وكان حقدر ثكره نجيكم ديال هنا